عالم بارگاه تو باز است. سرور سالار و دارالبیانسان. ای سید سالار، یا رحمة العالم، اول و آخر، هر اولسن، تو بهترینی و بهتر بیلرسن. ائمه اطهاران حبیب سنسن، طبیب بندگان، جان تویی، جانان تویی، ای دل دلدار، حرف اولسن، یا رحمة العالم، صاحب ظفرسن. پایبند حق صراط المستقیمسن، ای راه حق کی باز است. دل دلدار تو بودی، رحمة العالمسن، حقسن. هر کیم و هر کسیم، آفریدگان توییم، پایبند حقیم، محتاج توییم، بنده‌ی توییم، امت محمد شیعه علی‌یو. دل دلدار سنسن، حقسن، حرف اولسن، الله المشتسن. سن بیلنی هئچ احد الناس بیله بیلمز. اول آخر صاحب نظران حرف اولسن. ای اوزده ملک، باطلده شیطانیوا نعلت. الله شیطانینا رحمت دئیه‌رم، زمانه شیطانینا نعلت. اسیر روزگارم، مدیون خانواده، هر دو جهانین سرور سالارسن. هر کیمم و هر نه‌یم، یا رب سن بنده‌نم، بنده‌ی سنم، امت محمد شیعه علی، یا بنده‌ی سنم، بنده‌لیگی باشارمادیم من، ناامیدلرم، آمما ناامیددن حرف اولسن. گذشت ائله ده، قادا. چوخ گؤزل.